سلامن عاكم يكون كبران تقطعتلتي الرزارة كم يتخونون مچا مجزابير حيلن فقادن زهاب سب منن كجبر عنقونيوم بعلوكا غويتا ندك مزامرتو اب ماتيوس 10 فقد 10 كند فرادر تاكل امنت انتلياتكم نز امبازي كابزي نابت غازن تبلكمو يغعز زي كالكم يلبون بمبال بزعبا حيل امنت غليصولون مئنت امنتن نايزل عالم هيوتن مكران ጭንቅን استقبلو ካብ እግዚአብሔር በእተዋህቦም ጸጋ ድማ ብዙሕ ተአምራት ገይሮም ዝሓለፉ ብዙሓት አቦታት ኣለውና እምበአርከስ ምፍላጥ ታሪኽን ተጋሩሎን ቅዱሳን አቦታትና ኣብ እምነትና ሓጋዚ ንህይወትና ድማ ጸጋኒ ክኸውን ይኽእል ብምባል ንሎሚ ንተጋሩሎን ታሪኽን ቅዱስ አቡነ ኤስጣጢዮስ ድርስስ ተሕስቶ ሒዝናልኩም መጽና ኣለና ሰናይ ምክትታል ብፁዕ ወቅዱስ አቡነ ኤስጣጢዮስ ፀሐይ ካብ አቦኦም ክርስቶስ ሞዓ አዲኦም ስነ ህይወት ተወሊዶም አቦኦም ክርስቶስ ሞዓ ዓሌት ውልዶም ካብ ዓበይትን መኳንንትን ሰባት እዮም ምስነ ህይወት ኣብ ቃል ኪዳን ጸኒዖም መዓልታዊ ስነ ምግባሮም በአምልኮተ እግዚአብሔር በሕጊ ብጾም ብጸሎት ብስግደት ብቁርባን ጽሙዳት ኮይኖም ብርህራይ ንስተጸጎሙ ወገናት ብምርዳ ንአረጋውያንን ሰብኡተን ዝመትወንን ምሕጋዝ كمتي قال وانجيل اغاش بمقبال نزطمه እናብልዑ ንዝጸምአ እናስተዩ ንነውሕ ግዜ ነበሩ እንተኾነ ውላት ስለዘይ ነበሮም ብዙሕ ይሳቀይ ነበሩ ብፍላይ ስነ ህይወት ብዙሕና ነብዓት አው ጎይታ ንዓኻ ዘስምር ግብር ጽድቅ ዝገብር ንዓይ ሓዘነይ ዝናዝዝን ልብ ዘረስርስን ውላድ ሃበኒ እናበለት ንእግዚአብሔር አምላኽ ትልምንን ትመባጻን ነበረት ዝለመንካዮ ዘይከልእ ዝነገርካዮ ዘይርስዕ እግዚአብሔር ድማ ጸሎታ ሰሚዕን ተቀብሉን ንቅዱስ ሚካኤል ሊቀ መላእክት ላኸላ ቅዱስ ሚካኤል ናብስነ ህይወት መጽኡ አይትጓይ አይትሕዘኒ እግዚአብሔር ጸሎት ክሰሚዕኪው እንሆ ሓደ ቅዱስ ንጹህን ሕሩይን ውላድ ክትወልድ ኢኺ ንሱ ብስብከቱ ነቶም በመንገድ ጥፍአት ዝመላለሱ አያሹ ቃል ወንጌል ምሂሩ ከመልሶምን ከእምኖምኒው ማለት ካብ ኦሪት ወለላ ማዓር ካብ ወንጌል ድማ ሓሊብ ፍልጠት ንዝዕቅቦ ዘየስክር نزكتلو زي ودق نيزل عالم هيوت زورس كخونيو بلا سنة هيوت قال ملأخ مسمعت فرهت ودقت والدي اكس لزبلا دما تحقوست اتي بملأخ استبسرتون سمعتون كله نكرستوس معانا جارتون نسون اتي زخون كله كرمي عفليتو صنحه دحرزي سنة هيوت بعشر شوعات تقمتي تنستمو بعشرين شوعات حمله شحنكلتميتن سوسان حدن عامة مرات جز شحنكلتميتن سوسان تشعتن عامة مرات فرنجي أبزو واكلت أو لعله نوزوبات سرا بروخن قدوسن ود ولدت كابزين بار تأمراتات بصوة قدوس أبونا إستاتيوس جمر أبونا إستاتيوس مستولدو طباديوم كتابون كلو أنك عريروم الناف سماي النات أمتو نإجزابير يمسجون نبروم سنة هيوتات ديوم تعذبهم نبرتمو باتي زرعيتو عصوبن الدنك انزخون نجر كما يزبل تأمراتي زي كم زهت آنزي أبك أدامو تابوتاتنا يخون دحروت فزيومي ترخبن النابلت تقرم نبرت باتي ترؤيوز نبرت زدن نجر دما أنتا ودي ناب أملاكا ختمسجنسي من مهاركا بلتهم هتان سلز نبروجن من ما يتزاربون الزحريت زي كابي إجزابيهريو كمتي إجزابير أملاخ ننبي إرمياس أبكر سأديها كهانسكوها حريقوها كي تولدكا قدسكوها نأهزاب النبي كتكون دما مدبكوها زبلو قدس أبونا دما أبكر سديوم كلو كابستحاري قدسان حاديوم دحري 4 معالتي أبسأقات امكتهم أبوهم معك أبقزي زبل سماو تعلم بزي سمزيه إنا تسأوعو متسأنحو دحري 7 عامات ولدهم منفساو التمرتن كمهارو بسجا أكو أمنا بزقونه أبونا دانيال وسدوام قدوس أبونا دانيال منفساو تسجاز حاضرهم مخانهم بمنفس لاستقل تسألهم بخبري تقبلهم منفساو تمرتي مهاروام مو أب حتير جزيء كل مصحفة النبيات الحادثاتن ترجميون بحفشة سرعة بيت كريستيان حجاتاتون مصحف منقوساتن تقل تسألهم قدوس أبونا زرقي وزن بروت الأخون عبيت منقوسات أن خبرون نتوم زنقاسو منقوساتون كي ترفا أن تعززو بزوح تحتنان تردأنتن كم زنبرومن
ብፍላይ ንስተደነሱን ንዝሓሞምን ንኣረጋውያንን ነታ ትዋሃቦም እትብላዕ መሆኑን እኳ ትንኣስትዕበ ብስውር እናዓደሉ ሰብ ከይፈለጦም ብስውር ይጾሙ ነበሩ። ብኩሉ ስነ ምግባሮም ኩሎም መነኮሳት ይድነቁን ይግረሙን ስለዝነበሩ ማዕርገ ዲቁና ይግብኦ ኢሎም ብስሙር ድምፂ ወሰኑ። ንሶም ግን ትሕትና ዝመንቀሊኡ ኣነ ማዕርገ ዲቁና ክቕበል ድሌትን ብቕዓትን የብለይን ኢሎም ኣበዩ። ድሕርዚ እግዚአብሔር ኣምላኽ ንቅዱስ ኣቦና ተራእዮሞ ማዕርገ ዲቁና ተቐብልካ ንቤተ ክርስቲያነይ ከተገልግል ፍቓደዩ ምስ በሎም ነቶም መነኮሳት የቕሬታ ሓቲቶም ኣቦታተይ ሓራይ ኢሎም ማዕርገ ዲቁና ተቐበሉ። እዚ ከዓ ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንኻልኦት እናሰበኽኩ ንርእሰይ ዘይብቁዕ ምእንቲ ከይከውን ንስጋይ ይቐጽዖን ይገዝኦን ኣለኹ ዝበለዩ። በዚ መሰረት ዕድሚኦም ገና ቆልዓ እኳ እንተነበሩ መንፈሳዊ ዕብየት ስለዝነበሮም በአገልግሎቶም እታ ቤተ ክርስቲያን ማዕበለትን ድምቀት ረኸበትን። ቅዱስ ኣቦና ማዕቀብ እግዚእ ብዝብል ስም እናተጸውዑ ብቕዓቶምን ስነ ምግባሮምን ኩሎም መነኮሳት ምስረአዩ እዚ ኩሉ ትሕትናን ምስትውዓልን ምስጋና እግዚአብሔር ንሲ መንፈስ ቅዱስ ይገሊጽሉ ዘሎ እምበር እንተለመነ ይሰምረሉ ምስ መሓዙት እኳ ከም ህፃናይ ተጻወተ ኣይስሓቐ ካብ ኣፉ ጸርፊ ይኹን ሕሜት ወፂኡ ይፈልጥን ኣዒንቱ ካብ ሕማቕ ምርኣይ ኣእዛኑውን ዘይቅዱስ ነገር ካብ ምስማዕ ኣእጋሩውን ካብ መንገዲ ጽድቂ ወፅያን ናብ መንገዲ ሓጢያት ንኸይከዳ ልዑል እግዚአብሔር ትጉሃት መላእኽቱ ልኢኹ ይሕልወሎ እናበሉ ይድነቑ ነበሩ። ብመንፈሳዊ ትምህርትን ርድእናን 6 ዓመት ኣገልገሉ። ድሕርዚ መንፈሳዊ ብቕዓቶምን ዝሓደሮም መንፈሳዊ ጸጋን ብምርኣይ ኣቡነ ዳንኤል ኣብ መበል 13 ዕድሚኦም ማዕረገ ምንኩስና ኣልበስዎም። ስሞም ከዓ ኤዎስጣቴዎስ ኢሎም ሰመይዎም። ትርጉሙ ከዓ ስነ እግዚእ ማለት እዩ። ቅዱስ ኣቦና ኤዎስጣቴዎስ ድሕሪ 7 ዓመት ሐዋርያዊ ተልእኾም ንምፍጻም ንኣቡነ ዳንኤል ፍቓድ ሓቲቶም ናብ ደብረ ጸራብ ከይዶም 7 ዓመት ተቐመጡ። እንደገና ኣብ መንበርታ 7 ዓመት ተቐሚጦም ኣብ መበል 15 ዓመት ንግስነት ሰይፈ ኣርዕድ ንኣቡነ ኣበሳዲ ወዲ 28 ዓመት ምስ በጽሑ ማዕርገ ምንኩስና ኣልበስዎም። ካብኡ ድማ ኣብ ደብረ በርበሬ 8 ዓመት ኣብ ከባቢኡ ዘሎ በዓቲ 2 ዓመት ኣብ ልዕሊ ደብሪ 1 ዓመት ኣብ ትሕቲ ደብሪ ዝርከብ ቤተ ክርስቲያን ቅዱስ ሩፋኤል ድማ 1 ዓመት ጠቕላላ ኣብ እምባስነይት ዝነበርዎ 12 ዓመት ኣብ ገዳም ስቁርት 7 ዓመት እንደገና ኣብ ሽባና 7 ዓመት ተቐሚጦም ብዙሓት ደቂ መዛሙርት ኣፍረዩ። ካብ ደረቕ መሬት ማያውጥዮም ካ ክሳብ ሕጂ ንብዙሓት ሕሙማት መድኃኒት ኮይኑ ይርከብ ኣሎ። እንደገና ከዓ ኣብ ምስሃል ብብዙሕ ተጋድሎ 7 ዓመት ተቐመጡ። ቅዱስ ኣቦና ኣቡነ ኤዎስጣቴዎስ ብዝነበሮም ቅድስናን ፍልጠት መጽሓፍትን ካ ናብ ብዙሕ ቦታታት እናተዘዋወሩ ንዝሓመሙ እናድሓኑ ኣጋንንትን ዝሓደርዎም እናሕወዩ ኣብ ኣምልኾተ ጣዖት ዝነበሩ ናብ ኣምልኾተ እግዚአብሔር እናመለሱ ሐዋርያዊ ተልእኾም እናስፋሕፍሑ ከለዉ ብሃይማኖት ምኽንያት ግፍዒ በጽሖም። ንጉስ ዓምደ ጽዮን ምኽሪ ጠንቆልቲ ሰሚዑ ንሰበይቲ ወሰን ኣቦኡ እዛን መንገሻ ስለዘእተዋ ሕጊ ጥሒሱ ንዝፈጸሞ ተግባር ካብ ቤተ ክርስቲያን ተሪር ተቃውሞ ገጠሞም። መወዳቱ ካብ ቁርባን ክኽልከል ኣብ ቤተ ክርስቲያን እውን ስሙ ከይለዓል ብምኽሪ መምሃራነ ቤተ ክርስቲያን ናብ ኩሉ ተዘርግሐ። በዚ ዝሓረቐ ዓምደ ጽዮን ንኩሎም እቶም ነዚ ምኽሪ ዝዘለዓዓሉ ስሙያት መንፈሳውያን መምህራን ገሊኦም ኣብ ጽምጽም በረኻ ክቕመጡ ገሊኦም ካብ ክልል ግዝኣቱ ክለቁ ትእዛዝ ኣመሓላለፎሞ ኣቡነ ኤዎስጣቴዎስ ምስ 1000 ሰዓብቶም መነኮሳት ግዝኣቱ ለቒቖም ናብ ኤርትራ መጹ። ናብ ቋሓይን መቓብር ጻብላ ዝበሃል ዓዲ ድማ ኣተዎም። ኣብኡ ድማ መካነ ጸሎት ገይሮም ዝጽልዩሉ ዝነበሩ ቦታ ኮይኑ ኮፍ መበሊኦም መንበሪ እምንሎ ብጸሎቶም ዘውጽእዎ ማይ ጸሎት ብዙሓት ሕሙማን ኣብ ምፍዋስ ይርከብ። ማይ ሰሎምን ተባሂሉ ድማ ይጽዋዕ። ኣብኡ 7 ዓመት ገይሮም ድሕርዚ ናብ ቆላ ስራይ ኸዱ። ቅዱስ ኣቡነ ኤዎስጣቴዎስ ጽቡቕ ርክብ ምስ ሰበ ስልጣን ኣትከመ መልጋ ጽዑቕ ምንቅስቓስን ምዝውዋርን ካብ መረብ ክሳብ ሓልሓል በጎስን ምድረ ባርያታትን ኣብ ኩሉ እናተዘዋወሩ ኣብቲ ምዉቕ ዝነበረ ዓውዲ ክርስትና ኩሉ መደያዊ ግብረ ሃይማኖት ስለዘጓሃሃሩ ስርዓተ ገዳምን ስነ ምግባርን ስለዘስፋሕፍሑን ዘማዕበሉን ኣብ ዝመሰረትዎን ገዳማት ኣብያተ ትምህርተ ክርስትና መንእስያትን ኣባጽሕን ብምልኣት ተረኽቡ። ኣብ ስርዓት ክርስትናን ማሕበራዊ ህይወትን ምድሪ ሓበሻ ብፍላይ ኣብ ሃገር ኤርትራ ተሃድሶም ጽኡ። ምስኦም ተሰዲዶም ዝመጹን ኣብዚ ዝተቐበልዎምን ብዙሓት ደቀ መዛሙርቲ ማለት ኣርድእቲ ኣቡነ ኤዎስጣቴዎስ ድልዱል ማሕበር መነኮሳት መስሪቶም መስተንክር ዝኾነ ሓይሊ ዘለዎ ግብረ ስብከት ወንጌል ስለዘካየዱ ኣብ ቤተ ክርስቲያን ኤርትራ ዓቢ ምዕራፍ ዝሓዘ ዕዙዝ ክብርን ስምን ኣለዎም። ካብቲ ቀንዲ መርኣያ ስምረትን ሓድነትን ገዳማት ኤርትራ
ንልዕሊ 120 ዓመታት ምብታኽ ምሕዝነታዊ ርክብ ቤተ ክርስቲያን ኤርትራ ምስ ኢትዮጵያን ምቁራት ዝምድና ምስ ጳጳሳት ግብጺ ኣብ ምድሪ ሓበሻን ዘብጽሐ ክርክር ክብረ በዓል ዕለተ ቀዳምን ሓድሕድ መምርሕን ነበረ። ኣቡነ ኤስጣጢዮስ ኣብ ዘስተምህሩሉ ግዜን ከባብን ሓደ ከም ክርዳድ ኣብ ማእከል ስርናይ ዝበቁል ሓድጊ ኣርማውነት ስለዝነበረ ነዚ ክምንቁሱ ናብ ጽልማን ከባቢያን ማለት እንሰራየ ተበገሱ። ኣብኡ ሰባት ዘምልኽዎምን ዘማርትሎምን 12 ዓበይቲ ኣእዋም ኣግራብ ብምብራስ ኣምልኾ ጣዖት ኣወገዱ። ኣብ መንጎ ዑደት ስብከቶምን ሃዋርያዊ ንግደቶምን ብሓበል ኣቢሎም ምስ ኣቡነ እንድርያስ ሰፍኣ እናተራኸቡ ናብ ቤተ ክርስቲያን ደብረ ጽዮን ቅድስት ማርያም ኣስመራ መመጽዮም በሓባር ምስጢረ ቁርባን ስርዓተ ቅዳሴ ይፍጽሙ ነበሩ። ቅዱስ ኣቦና ኣቡነ ኤስጣጢዮስ ስርዓተ ቅዳሴ ንምፍጻም ኣብ ዝመጽሉ ግዜ ኣብ ጎዳይፍ ኣስመራ መካነ ጸሎት ገይሮም ይጽልዩ ነበሩ። ካብ ዕለታት ሓደ መዓልቲ ኣብኡና ጸለይን ከለዉ ኣጋእዝተ ዓለም ስላሴ ጸሎቶም ብምስማዕ ናብኦም ወረዱ። እቲ ዝወረዱሉ ቦታ ድማ ሙራደ ስላሴ ተባሂሉ ቤት ተሃኒጽዎም ናይ ጸበል ቤት ኮይኑ ይርከባሎ። ድሕሪዚ ኣቡነ ኤስጣጢዮስ ናብ ዝነበሩሉ ቦታ ንምምላስ ጉዕዞም ጀመሩ። ኣብ ኢዶም ሒዞምማ ዝነበሩ ቆጽላ ኣውሊዕ ድማ ኣብታ ዝነበሩዋ ኣብ ባይታ ምስ ተቐመጥዋ ሓዲጎም ማከዱሞ ንሓደ ካብ ወደ መዝሙሮም ማለት ንኣቡነ ኣብሳዲ ገረፍናሃ ለእንታ ክልቲ ቆጽላ ኣውሊዕ ነታ ቆጽላ ኣውሊዕ ገሪፍና ያለናሞ ተመሊስካ ኣምጻያ ሱር ሒዛን ተራ ጸኒሓትካ ግን ግደፋ በልዎም። ምስተመልሱ እታ ቆጽላ ኣውሊዕ ሱር ሒዛ ለምሊማ ጸንሐት ክሳብሎም ድማ ለምሊማ ትርከባላ። ብመሰረት እዚ ገረፍናሃ ካብ ዝብል ቃል ኣብ ኣስመራ ንሸነኽ ደቡብ ትርከብ ጎዳይፍ ነዚ ስምዚ ረኸበት ተባሂሉ ይንገር። ብተወሳኺ ኣብታ ኣጋሮም ኣሚጦም ንጸሎት ነቂሖምላ ዝነበሩ እምኒ ናይ ክልቲአን ኣጋሮም ኣሰር ከም ተኣምር ንረኸበን። እንሆ ድማ ኣብታ ዝጸለዩላ ቦታ ብስሞም ቤተ ክርስቲያን ተሃኒጹ ይርከብ። ቅዱስ ኣቦና ኣቡነ ኤስጣጢዮስ ካብ ጎዳይፍ ናብ ቆላ ሰራየ ኣብ ዝወርዱን ዝድይቡልን ግዜ ኣብ ሰላዕ ዳዓሮን ድባርዋ ገዛ ላምዛን ይጽልዩ ነበሩ። ዝተፈላለዩ ተኣምራት እናገበሩ ሕሙማንን ድውያንን ዝፍውስ ማይ ጸሎት ከም ዘውጹ ይፍለጥ። ኣብ ነፍሲ ወከፈን ድማ ብስሞም ቤተ ክርስቲያን ተሃኒጹ ይርከባሎ። ደቀ መዛሙርቲ ኣቡነ ኤስጣጢዮስ ኣብ ግዜ ድራር ማለት ሰርክ ናብኦም ሒዞምዎም መጽኦም ኣቦና ባርኹልና ይብልዎም ነበሩ። ቅዱስ ኣቦና ድማ ባሪኾም ምስሃብዎም መመግቦም ይበልዑ ነበሩ። ሓደ ካብ ወደ መዝሙሮም ድማ ስዋ ብዋንጫ ኣምጽኡ ባርኸልና ኣቦና በሎም። ንሶም ግን በቲ ዝነበሮም ቅድስና ሕቡእ ምስጢር ይግለጸሎም ስለዝነበረ ነዚ ጥራይዴ ክባርኸልኩምሲ ወይስ ነቲ ኣብ ቤትኩም እንተላይ ዘሎዩ በልዎም እሞ ነዚ ምስ ሰምዑ ኩሎም ደቀ መዛሙርቶም ነቲ ብሕቡእን ብስውርን ዝገብርናዮ ፈሊጥዎ ብምባል ደንጸዎም። ካልእ ድማ ሓደ ወዲ መዝሙሮም ብቅብኣትን ቀመማትን ዝተሰርሐ መግቢ ብታሕቲ ብላዕሊ ድማ ሰብ ከይፈልጦን ከይሪኦን ብምባል ሓምሊ ሸፊኑ ድራርና ባርኹልና ኣቦና በሎም። ግና ከምቲ ሐዋርያ ጳውሎስ መንፈስ ቅዱስ ዘለዎ ኩሉ ይፈልጥዩ ንዑ ግን ዝፈልጦ የልቦን ዝበሎም ቅዱስ ኣቦና ኤስጣጢዮስ ድማ ብጸጋ ሙሉእ ኮይኖም ሕቡእ ምስጢር ዘይስወሮም ስለዝነበረ ነቲ ወዲ መዝሙሮም ነዚ መግቢ ባርኮ ትብለንስ ነቲ ላዕላይ ዲኻስ ነቲ ታሕታዩ ኢሎም ነቲ መግቢ ምስ ባረኽዎ ከምቲ ኣብ ድስቲ ምስ ፈልሐ ንላዕሊ ገንፊሉ ዝወጽእ እቲ ብታሕቲ ዝነበረ ብቕባት ዝተሰርሐ መግቢ ኣብ ቅድሚ ኩሎም እኩባት ንላዕሊ ወጽዩ ተራእየ። እቶም ነዚ ዝረኣዩ ድማ ብተኣምራት ኣቡነ ኤስጣጢዮስ ተገረሙን ተደነቁን። ንእግዚአብሔር ከኣ በቲ ኣብ ልዕሊ ቅዱሳኑ ዝገበሮ ተኣምራት ኣመስገኑ። ኣቦና ቅዱስ ኣቡነ ኤስጣጢዮስ ከኣ ንደቀ መዛሙርቶም ካብ ሕጂ ንኹሉ ዕንቅፋት ከይከውን ምእንቲ መግብኩም ናባይ ኣይተምጽዎ በልዎም። ካብ ዕለታት ሓደ መዓልቲ ከኣ ቅዱስ ኣቡነ ኤስጣጢዮስ ካብ ቆላ ሰራየ ወጽኦም ናብ ኢየሩሳሌም ክኸዱ ኣብ ከበሳ ሰራየ ምስ በጽሑ እዛ ሕጂ ደብረ ጽጌ ተባሂላ ትጽዋዕ ዘላ ገዳም ኣቡነ ዮናስ ንቅዱስ ኣቦና ኣቡነ ኤስጣጢዮስ 3 ግዜ ሰገደትሎም። ክትሰግደሎም እንከላ ከኣ ካብ ደቀ መዛሙርቶም ሓደ ማለት ኣቡነ ኣብሳዲ ረኣይዋሞ እዛ ጎቦ ሰግደልኩም ኣላ ኣቦና ምስጢሩ እንታዩ በልዎም። ሊቃ ብሳዱ ወደይ ሕቡእ ምስጢር ብመንፈስ እግዚአብሔር ክትርኢ ብቁዕካ ኢሎም ተሓጎሱሞ ከምዚሎም ገለጹሉ። እዛ ጎቦ ትሪኣ ዘለኻ ስማ ግንባልዑል ክትበሃልያ ትርጉሙ ስም ልዑለ ባህሪ እግዚአብሔርን ስመይን ኣብኣ ክምስገንዩ። ድሕሪ ውሕድ ዓመታት ከኣ ካባይ ራብዓይ ብመንፈስ ካባኻ ድማ ሳልሳይ ወለዶ ሓደ ቅዱስን ሕሩይን ዝኾነ ህፃን ዮናስ ተባሂሉ ዝጽዋዕ ብፀሓይ ምብራቕ ወጽዩ ክምስርታዩ ኣቦ ብዙሓት ድማ ክኸውን እሞ
أنا زعرفو لعلت 18 مسكرم كوينو أبزا معرف كل قدامات كتكون إجزابير زحاريا قدام كلكم دقاي فقركم حدنتكم السمر كخون برختين تصقاين كحدركم مئنتي كلكم بحادة تأكيبكم عمت زغر بعل قبور ليكم أزيز بلك زلقو كأه كساب جزي موتي عقبو نما يتنقر دحر موتي قنا نسخا ندقها نما ندقوم ينقروهم كومن نابله نزل على منبر إلهم تلابوهم بز مستنكراو رأي قدوس أبونا يوستاتيوس مخنيات دمايم ولدو كلكم بدبرة صقي حبيركم ليوستاتيوس أبوكم جبرو تسكارو انزتو بلو داسيهو آمان فتوم من كسنهو مالت لومي كلهم دقوه أبدبرة صقي حبيركم نبوكم يوستاتيوس تسكارو إنا جبركم بحكي من كسنو فتومي إنا بالكم ودسوا ذكر وعال جبرو يبل أبونا يوستاتيوس ببجزيو ناب يرسالم يخدو كانت نبرو ناي مودعتان نحوارن من قشة أبونا يوستاتيوس كاب إرترا ناب جبسي كابوخ بك أوبرسن يرسالم نابيلهم ناب أرمنيا زخدو المخنيات كمز السعبيوم زجبر زنبرة حاتياتن مشت كريستيان السباتن مالت نقد باروتن نأبونا يوستاتيوس لزوج هايوم سائلهم كريون أبزي كنبرون أيدليون نابتي قويتانان مدحنان يسوس كريستوس بالسدات ناب جبس زخدو تساتافاي دخامو كخونو فقاد أملاح مخانو برأي تقلت شعو دك مزامرتهم نايستقبلو فريات مدر حساب كم كل حزب زخفلو قبر مريت كخفلو أمو ناب يورسالم كخدو مس وراسينا اجزي مالت ورس النازجي تزاراربو انتو خانه ازبا عال سلطان سرايا ورس النازجي أبونا حادي كان ناخد كيد أين فوتنينا مسبلهم قدوس أبونا ناب يورسالم مخاد حاديقه أبزي كنبر ترى أخوينا مشيت كريستيان سبات قدف سبيت وسن أي تكبر أنا دما إذا شمتك ناولدك تحلف سراويت نقوس إثيوبيا كي تصابو أخان تنكسرهم فلق مدرخة مالت ربع مرب كي سجرون نأجزابير كلمونه بلوام ورسنا زجن كمكريلو تسانيحو مليسو نأبونا يوستاتيوس زوجه تكبر فتزمام أبونا يوستاتيوس أبقول لا سرايه عند مريم برقح شوعات عمت تقلال لا أبي إرترا 14 عامت تقميتهم مسنبرو ناب أرمنيا مخاد حساب قعزوهم كأسألهم كم مدر إرترا كبقسون كلو مسبوزحات دك أمزامرتهم تتحاحزهم كساب مدر وقس بسحوم أبقو مرارة جنزاي أجزي مالت جنزاي زجيس تبهلو كلتا سبا سلطان بوقس أفراسهم توتيهم تقبلوهم نتصبحيتو جسجيسهم أب مدر ماريا أتو حلفنتن مريحنتن كلهم دك أمزامرتهم وي أرجوتهم نأبونا أبسادي هيبومن أنبابيرومن بزعبا سرعاتات بيت كريستيانن محبر من قصاتن تلابيوم ندك أمزامرتهم دما ببخفلهم إجزابير زمدبلهم بوتا حابيروم مالت نأبا بكيموز دبرت أرابي نأبا جبر أملاخ نابشبانا نأبا جبر مسكال ماي قرقور السحارت نأبا تيوا وانجل دوغ عبر منبرتا نأبا هينوك دبر الهما اندرتا نأبا ماتيوس دبر بربري امباسنايت نأبا مرقوريز دبر دما نأبا جبر إيسوس دبسان انفراز نأبا تيدروس رهيب جيتا نأبا أبسادي دبر مريم نأبا ماتيوس داقماي بهر جبت مخانو حبيروم تفانوهم دحر أبونا يوستاتيوس دك أمزامرتوم بأبونا أبسادي الناتمرحو أب دبر مريم مقابي جيروم قلتوف من قصقاساتن سولت معبالة سبكة وانجيلن منفساو تقباراتن بمكياد أب حاتير جزيه نناتوم قدامن محبر من قصاتن مسرتوم قدوس أبونا يوستاتيوس دما 13 دك أمزامرتوم حيزوم ناب أرمانيا نمسجار أب جمجم بحري إياريكوم سبزحو نحاده بعل مركب كمالو حاتتوام نسو جنا جنزب كفولو بلوم كخافلو كم زي كولو مسحابرو جنا انت زي كفيلكم أي مالان إلو أبيوم قدوس أبونا دما كابتوم دك أمزامرتوم حاده نتفقات كم ستتصوعه بمنفس لاستقلت ألوم نتوم 13 دك أمزامرتوم دكاي أبلبهم كم بقال كيهلو يقرأ بها حالو كفو كيركبكم إلوم ما عدوام دحريقو نويح تصولت اليوم نعاصفهم أبسلست عاصفهم بتمرت مسكال بارخوامو نسومن أرجئتومن إنا تنصاففو قعزة جمروم እግዚአብሔር ድማ بيمانن ጸጋምን زحلوዎም ክልተ መላእኽቲ ለኣከሎም ነቲ ሓዲግዎም ዝኸደ በዓል መርከብ ድማ ኣርከብዎም እቲ ዋና መርከብ ምስራኣዮም ሰንበደ ብምግራም ድማ ሃይማኖት ካንታዩ መንከት በሃል ኢሉ ሓተቶም
أبونا إستاتيوس كا أنا هايمانوتين سمين كريستيانيو منفس قدس كا حيليو بلوام قال قويتاون أب وانجيل يوحنس 14 فقر 10 اتباعي زامن كم تأنز قبرو تأمرات كجبريوم اقوادا كاب تأنز قبرو نلعال خجبريو إلوس تزاربو قال بقوهد كم تفتأمن رئيم أب مأكل بحري قوعزو من ناقد صلو دحر 3 معالتي كابتوم 13 دقوم حدا يومان برهان استباحله نتيز نبرك إن بقر سلازي حرقه بقداد نعاسفو مليئو تحلام انت نعوم جن أبوشت بحر زركبه كل التدسيتات نمقبالهم لساناوتين أني إز قبله بمبال تقرادما أبنو إستاتيوس دما أبزلقن قوما بلوانمو دننيلن سجدالهم كسابلهم خا دننيلن كمزلواي نجر دحرزي تعاسفهم نمذكر تخد كون أبو جريفوما النواتون كلهم أب هاجر ألمانيا زموتهت عن مقبر استأكوا بهزبي بتي جماعم بحري كحالفو كلو قبل على عزفي سبعة تسعينهم كمزقو مسرايوم نتنجر مأماسينهم نتريسا أمبيروم بخياتهم أقاريصهم بمجرم زوم بزي مركب قبل على بحر زخور زلو سبريوم ملاخت ويسمتهات النابلون كلو أبونو إستاتيوسن دك مزامرتومن أم مدربتهم اتوم هزب دما بوغويا نابوم قريبوم سجدلهم اتبع المركب كا دحريوم نابت بوتا بصحمو كمزنا بله نتوم هزبي مسكرلهم ازوم ابوزيوم كريستيانيوم عاب صقا اغزابير زلوم سب دما إلو بعوتا تزاربلهم اتوم هزبي بفرهن بمجرامن تمليسوم نابت زموته هصان بمخاد كقبرو كالعلو مسبلو قدوس أبونا إيوستاتيوس حنساب يعرفو بمبال ناب مبرق قصوم عبيدهم أعداوهم العلم أوغويتا كم تني إلياس تصولو تسميعكا زموت هتصان ود سرابطة زتنساكا نعيون تصولو تيسمعني بمبال إيدهم قبل على تموت بمنبار تسأليهم شابو نفس التهتصان نابوتا تملستمو تنسيقو نتوم هزبي مرحيوم نإجزابيهر إنا مسكنه بغرميهم كدام قدوس أبونا دما أب قرمي إغزابيهر حروي قدوسن صادقن سلازنبرو كم داغماي موسى بزلنا تأمرات ب15 تحساس 1343 عام مرت جز ب 1351 عام مرت فرنج أب مبل سمنن حدن عدميهم بحر إياريكو ساجرهم ناب هاجر أرمنيا أتوم سلازي إزعلت زي تأمرت استفصموا سلازخونه عمت بخوري بعلالو اتوم هزبي بزنجر زي بتعمي فرهون تدنقون اتزخونه تأمر دما أمول هاجر أرمنيا تسمعان دحرزي ليك باباساتني أرمنيا بتصنبو أكبابلا تقبلوا ممو نأبونو إستاتيوس باراخوم تمرت وانجيل كمهرون أفكدلهم بزخا أبونو إستاتيوس بسبكة وانجيل نمولو هاجر أرمنيا زيروم نبزحات أرماويان ناب امنت كريستنا مليسو آمينو نتي كاموت زتنسؤو هصان دما منفساو تمرتن طبابن تكساصن مهاروم مسغو بزن مسعابين كا مسكالو تاردتوم كوينو ناب إيرتران إثيوبيان مزيو نقولن قداماتن أدباراتن زيرو قدوس أبونا إستاتيوس نبحري بزبان عزف ساجيروم زغبرو زدنق تأمراتن منكراتن نعوها كاموت كم زتنسؤون زلوم عبس أقام برختن هيوتن نجرون قسيتون عرفام أبي مدر بولي دما تقبرام دحرزي قدوس أبونا إستاتيوس أب أرمانيان كالبوتاتاتن إنا تزواورو سكة وانجيل الناس فحفعو عين عورات النابرهم أغاننتين زحادروان بتسقا إنا فوسو بتصوم بتصلوت ببحتونا ننويح زمانات مالتنا 10 عامتات زاكل أقلقلوم دحرزي على تعرفتهم مستقاربه قويتانان مدحاننان إيسوس كروستوس مس كل ملاختي ناب أمتيو سلام لك أو حري قدوس إيوستاتيوس نبوي فورو نمنفس قدوس محضرو زخونكا إنه جنة تراحلكا نعرفت بوطا تنصفلكا إنه كابزت ألمات نايز عالم زي ناب برهان كاب حسار نام نايزل ألم كبري أب قدس تهاجر يروساليم سماويت مس كلهم قدوسان كتنبريخا بلوم قدوس أبونا دما تنسيهم نقويتان مدحنان إيسوس كروستوس سجدلومو قويتاي فقات كان تقوينوس كزارب فقاد اللي بلوم قويتا دما فقاديو تزارب بلوم أبونا إستاتيوس دما دنن يلوم بمسجد أعنت لبوم النفس سماي سقيلهم أو أملاخي نخل فطورن إن بيت كريستيانن كل زجبا زبالة زجبرو مستوم سمياو عصبي تهبوم صادقان عصبهم هبوميخا بلوو
ጎይታ ድማ ብሓቂ ይብለካ ኣለኹ ዝኽርኻ ዝገበረ ስምካ ዝጸውዐ ኣብዛ ዓለም እዚ እሴት ተካዕበት ኣብቲ ዝመጽእ ዓለም ድማ መንግስተ ሰማያት ክረክብ እዩ መጽሓፍ ገድልኻ ዘጽሓፈ ዘንበበ ኣብታ ቤት ሰብ ዘይተሰርሐት ሰማያዊት ቤት ስሙ ኣብ መጽሓፍ ህይወት ክጽሕፈ ብዕለተ በዓልካ ንጡሚ ዘብልዐ ኣነ ኮኸብ ጽባሕ ዝኾነ ሕቡእ መናኸውበ ንጹሙእ ዘስተ ካብቲ ካብ መንበር ክብሩ ንኣብ ዝወሓዘ ጻዕዳ ማይ ህይወት ክወስረ ብጸሎትካ ተኣሚኑ ንዕሩቕ ዘልበሰ ኣነ ንሕሩየይ ዝወሃብ ልብሰ ብርሃን ከልቡሰ ብዕለተ በዓልካ ጸሎት ማህሌት ዝቆመ ኣነ ናይቶም ቅድም በጃ ክርስቶስ ኮይኖም ዝተሰየፉ 144,000 ህፃናት ድምፂ ማህሌት ከስሙዐ ዝብል ቃል ኪዳን ምስሃቦም ናብዚ ከመሃ ዘበሉ ዘለዎ ማሕደር ምስጋንኡ ነቦይ ናብ ሳልሳይ ሰማይ ክወስደካ እሞ ቶሎ ቤትካ ኣነባብር ስራዕ ንሕዙናትካ ደሳብሎም ንስኻ ካብ ናይ ሕልና ሓዘን ናብ ናይ ፍስሓ ዘለዓለም ክትሰጋገሪኻ ምስበሎም ናብ ሰማያት ዓረገ ድሕርዚ ኣቦና ነቶም ምስኦም ዝነበሩ ኣርድእቶም ከም ዝበልዎም ደቀይ ካብ ኢትዮጵያን ኤርትራን ክሳብ ሃገር ኣርመንያ እግዚአብሔር ኣብ ልዕሊና ሓይሉ ብምርኣይ ዝገበረልና ተኣምራትን መንክራትን ኣብ ልዕሊ ሊቀ ጳጳሳት ናይ እስክንድርያን ናይ ኢየሩሳሌም ጳጳስን ናይ ቆጵሮስ ኤጲስቆጶስን ነዝዝራኹሞ ኩሉን ሰማዕኩሞን ከምቲ መድኃኒ ኢየሱስ ክርስቶስ ዝበለኒ ክመውትየሞ ንስኻትኩም ግና ተመሊስኩም ናብ ኤርትራን ኢትዮጵያን ኣብኡ ዘለዉ ኩሎም ደቀይ ከምቲ ኣነ ዝመሃርኩም ብምግባረ ሰናይ ጸኒዕኩም ብጻማ ጻዕርኩም እንተነበርኩም ኣነ ይብለኩም ኣለኹ ኣነ ንስኹምን ኣብቲ ማህበረ ብኩር ፍሱሃትን ትጉሃትን መላእክት ዘለውዎ ሰማያዊ ኢየሩሳሌም ክንራኸቢና ብምባል ተላበውዎም ድሕርዚ ሓሞምሞ ናብ ሞት ከኣተቃረቡ ኩሎም ደቆም ድማ ብየማነ ጸጋሞም ኮይኖም እግሮምን ኢዶምን ርእሶምን እናሰዓሙ ኦ ኣቦና ንመን ተሓድገና ኣለኻ ካብ ብህይወት ምንባር ንዓናውን ሞት ይሕሸና እናበሉ ብርቱዕ በኽያት በኸዩ ሽዑ ኣቦና ደቀይ ንምንታይ ትበኽዩ ልበይ ትሰብሩኒ ኣብ ክንደ ሓዘን ሓጎስ ክህልወኩም ይግባእ እናበሉ ንደቆም ብጥዑም ቃል ባረኽዎም እናባረኽዎም እንከለዉ ሃንደበት ዓብ ብርሃን ካብ ሰማይ ወሪዱ ንቅዱስ ኣቦና ከበበምሞ ሰናይ ገድሊ ተጋድለ ጉያይ ወደኤ ነታ እምነቱን ሓልያየ ደጊም እትቁንዕ ፈራደ ዝኾነ ጎይታ በታ መዓልቲ እቲኣ ዝህበን ጽድቂ ተነቢርለይ ኣሎ ከም ዝበሎ ቅዱስ ጳውሎስ መሰረት ገድሎም ፈጺሞም ንደቀ መዛሙርቶም ተሰናቢቶም ኣብ መበል 99 ዕድሚኦም ብ18 መስከረም 1361 ግዕዝ 1369 ዓመተ ምህረት ፈረንጂ ብኽብሪ ዓረፉ ኣቡነ ኤዎስጣቴዎስ ድማ ናይ ኣርማንያ ሊቀ ጳጳሳትን ካህናትን ኣስማት እግዚአብሔር 150 መዝሙረ ዳዊትን መጽሓፈ ቡልያትን ሐዲሳትን ካብ ነግህ ጀሚሮም ክሳብ ሰርክ 9 ሰዓት አንቢቦም ብሜሮን ንሱ ድማ ቅብአ መለኮት ቀቢኦም ኣብ ቤተ ክርስቲያን መቃብር ቅዱስ መርምህናም ሰማት ኣብ ሃገረ አርመንያ ብኽብሪ ቀበርዎም ነፍስ ቅዱስ ኣቦና ኤዎስጣቴዎስ ድማ ኣብ ማእከል ጻድቃን ከም ፀሐይ በርሀት ኣብ መወዳእታ ኣቦና ድሕሪ ዕረፍቶም ዝገበርዎ ተኣምራት ካብ ብዙሕ ብውሕድ ምስንርኢ ንቅዱስ ኣቡነ ኤዎስጣቴዎስ ከማርድ እትኮይኖም ዝላኣኽዎም ክልተ ኣናብስ ነበሩ እቲ ሓደ ጸዋራ ዓጽፎም እቲ ካልኣይ ከዓ ጸዋር ወንጌልን ሲኖዶስን እዮም ከም ሰብ እናተላኣኹ ኣብ ርሑቕ መንገዲ ኣብ ግዜ ድኻሞም ከዓ ይውጥሕዎም ነበሩ ድሕሪ ዕረፍቲ ኣቦና እቶም ኣናብስ ነቲ መቃብሮም እናሓለዉ 14 ዓመት ምስ ጸንሑ ሞቱሞ ከም ሰብ ብጸጋም መቃብር ኣቡነ ኤዎስጣቴዎስ ብኽብሪ ተቐብሩ መቃብር ኣቦና ብምሩጻት ኣማን ከም ዕንቁ ዘንጸባርቓ ከም ወርቂ ዘብረሃ ከም ብርለ ጽቡቃት ዝኾና ተሃኒጹ ነበረ ድሕሪ ብዙሕ ግዜ ሓደ መኮነን ናይቲ ሃገር ኣዳራሽ ክሃንጽ ሓሰበሞ ብርሃን ዘብረሃ ጽቡቃትን ክቡራትን ኣማን ኣብ መቃብር ኣቦና ከም ዘለዋ ነገርዎ ንሱ ከዓ ወተሃደራቱ ልኢኹ ህንጻ ኮይነን መልክዕን ጽቡቃን ብርሃንን ክህባ ኣዘዘ እቶም ወተሃደራት መጺኦም ኣፍሪሶም ክወስድዎን ምስ ቀረቡ ኣእዳዎም ብፍጥነት ወስቀስ ምባል ኣብየን ከም እምኒ ደረቃሞ ጥራይ ኢዶም ተመሊሶም ኩልት ዝኾነ ንጎይቶኦም ነገርዎ ንሱ ግን ኣብስ ግዜ እዚ ልቡ ከም ፈርዖን ኣጽንዐ ድንጋጼ ኣይሓደሮን እኳ ደኣ ብቁጥዕ ተናዲዱ ሰራዊቱ ኣኸቲሉ ብሓይሊ ከም ጽአን ናብ መቃብር ኣቦና ኤዎስጣቴዎስ ከደሞ ካብ መቃብር ኣቦና ቅዱስ ኤዎስጣቴዎስ መንፈስ ሓይሊ ወፂኡ ኣእማን ገበሮም እቲ መኮነን ሰራዊቱን ኣፍራሱን ከዓ
كم أمني تخلات جبرام أب كبابي كأتري بيت كريستيان قدوس مرمنام أبونا استقابرو لدما كسابلو ملو كابون دحر أبتبوتا عب جرمان فرهاتن كنا حدا سبايون أب هاجر أقسم بتعمين أبونا يستاتيوس زفقرم نبرم نسو بأمنتن الرهرهين بعبدليتن تقداسنتن زخري أبونا يستاتيوس يجبر نبرم كاب علتات حدا معالتي نابروحو منجد خدا عم منجدن كلو أب هاجرو كيبتهم معالتي تسألمات كنا السماي بتسأليم طاقات قدنا جزي كرامات سلزنا برخاء برتوع زسكح حبرت زنبا بركنا قرقارن كأه برتوعن زفرحن نبرا اتسابعين نزي مسرعي او أبا يستاتيوس رجعني أرحنا ندما بلام دحرزي اتزنا من برتوع بردن ندحريتن نقرميتن نيامانن نتساقا من تخف لمو أبزلو قوما انبر نتي سابعين مسؤوز نورن فتيومو اي كرابومن أبيت كم زلو قينو اتسابعي من قد قدسلام اتزنابكا كاكر متسابعي يقوي نبرام بزعباز نجرزي وزحات سبات اتو مسؤوز نبرو مسكروم كابتا على تتياه دحنا تزرقا بسابعي كابتي نايك قدم أبليسون أبزيحون بزحات سوات الناس أوعه نندايانن مساكنن بكل هابتون وهبتون أحقوسهم صلواتن بركتن ناي أبونا يوستاتيوس مس كلنا يكون آمين.